جی، مڑادار بلکنا تئی نہ، بلکنا شمے سرا ساحل و ساچان باتاں۔ ما یک مردمے را گوشاں تئی، درستاں گوشاں شمے۔ برے برے ردی ہم بیتیں، زبان گوشتے دنتان ہڈان دوئیں کہ وت مہ وت مانگیشاں گڑا میار مردماں را پر نہ بیتیں۔ او شم اورماڑا چیسا مراد تئی کلوہ اتکا، آواز تئی شوقیں، لک ہزار وار منتوار۔ دگہ مئے گلیں گوشداروکے گوشگا کہ آواز تئی شوقیں۔ بلے ما بگوشیں وتی گلیں گوشداروکانا کہ شما مئے گوما دو جتائیں رنگ جڑت کت کنئے۔ یکے ما گوانکی رنگ و دروشما بزاں ٹیلیفون نمبر 0852 کہ ای کوڈ انت لینڈ لائن نمبر ہے۔ و دومی نمبر کہ آئی ایشاں راستیں 41177 9۔ جی ہو۔ 411779 ءِ سرا 08522، 0852 نا؟ 0852411779۔ بزاں 0852 411779 ءِ سرا شما گوانک کت کنے، تچک ءَ تچک ٹیلیفون کت کنے، بلے انوں انا۔ او ما بگوشاں کہ کمکے رندترا شما ٹائم ہم دیے۔ و دومی نمبر کسے شمئے موبائل ئیگ انت کہ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانکیں دکہ ءَ پد گڑا وتی کلوہ، وتی نام ءِ ہواری ءَ راہی بکنے، وتی جاگہ ءِ نام ءِ ہواری ءَ راہی بکنے، 01724467660 ءِ سرا۔ ما شمارا حال بدیں کہ مروچی 21 رجب المرجب 1445 ہجری انت۔ فروری ءِ ماہ ءِ مروچی 2 تاریخ انت، 2024 ءِ سال ءِ دومی ماہ انت۔ روچ مروچی بابرکتیں روچ جمعہ ءِ گنت۔ و جمعہ ءِ روچ جوانیں روچے، یک مچی یے روچیں، یک جاگہی اور تہوری، اور توری ءِ روچیں کہ مردم یکے دومی ءِ گوما ہور تور بیتیں۔ و بازیں ملکانی توکا، بازیں اسلامی ملکانی توکا اے روچاں تئی بازار بند و بان، چونکہ تربت شہر ءِ توکا ہم بازار بند بیت، ابید چہ وردنی وراکاں چی ابید آدگہ دکان تئی بند و بان۔ مستری بہ بنت یا کہ تئی گدوچ بہ بنت یا کہ دومی تئی چیز بہ بنت، آ بند بنت، خاصی رنگا ترا سودائی نہ رسیتیں، دست نہ کپیتیں۔ و بازیں جاگہاں ہور برجاہ انت و بازیں جاگہاں ہور رچگا انت و بازیں جاگہاں ہور بوتگ و بازیں جاگہاں نوکی ہورے گمان ظاہر و پدر کنگ بوتا۔ انچو کہ زیکیں روچا ما شمارا نام گپتگا، بلے اصلی ہی ہور ہی شپی کیت انت، بزاں شپ ءِ 10 ءَ 11 ءَ ہما ٹیم ءَ ترندیں ہور کہ یک شلا برجاہ ماننت انت داں سہب ءَ تک بانداتگینا۔ و اللہ تبارک و تعالی مارا چہ رحمتیں ہوراں چہ بہرہ مند بکاں و برکتیں ہوراں چہ بہرہ مند بکاں و چہ بلکن زحمتیں ہوراں چہ بہ بچارینیت و بہ پلگاریت۔ جی جہد کنیں کہ گوں شما گپ و تران بہ بیتیں، بلے بنداتی رنگ و دروشما ما شمارا بگوشیں کہ ما وتی کتگ سرحال گار، نزانیں کجا شتا، بلے سرحال انشاءاللہ کہ پٹیں، اگن دست کپت، دپ کپت، گڑا یقیناً، یقیناً شمے دیما ما وتی سرحال ایر کنیں۔ بلے سرحال ما بگوشاں کہ ما وتی ہم خاندانی ٹک و بولکانی بارا گپ جنیں کہ ہر خاندان مردم، ہر ٹک و بولک مردم ہمے جہد کنت کہ منی، یعنی آ تپاک بہ باں اور منی قوم، منی راج کہ استیں شر فیصلہ بکاں۔ او ہر کسی وتی وتی جتا جتائیں رنگ و دروشما فیصلہ بنتیں۔ و ہر کسی وتی جتا جتائیں سائیکی و انزائٹی بنتیں۔ ہر کسی وتی یک سوچی بیتیں۔ بلے ہما مردم و قوم کہ وتی وتارا چہ مصیبت و چیاں چہ رکینگ لوٹی، گڑا یقیناً آ جہد کنت، آ یک رہبندکاری ٹہینیت و آ رہبند ءِ ردا بزاں آ وتی زند ءَ گوازینگ ءِ جہد ءَ کننت۔ یقیناً شما مارا گوش دارگ ءَ بازیں، اگاں گوشی کہ تئی نیت صاف بہ بیت، گڑا وتی جند ءِ نپ و پائدگ ءَ دل ءَ دارگ مہ بنت، گڑا ہیال جتا جتا بہ بنت، گڑا آئی ءِ توکا ہرابی نیست۔ و یک شریں و مثالی خاندانے ہما گوشگ بیتیں کہ آئی ءِ درستیں مردم، آئی ءِ کلیں مردم گوں یکے دومی ءَ مہر و دوستی بکننت و یکے دومی ءِ آسراتی ءِ ہیال ءَ بداریت۔ جی، مڑدر ہم انچو کہ ما گوشتگ ات کہ یک شریں و مثالی ئیں خاندانے ہما گوشگ بیتیں کہ آئی ءِ درستیں مردم گوں یکے دومی ءَ مہر و دوستی بکنت و یکے دومی ءِ آسراتی ءِ ہیال ءَ بدارنت و بداریت۔ تنخواہ و پگار ءِ وہدا یکے دومی ءِ مدد و کمک ءَ بکنت۔ ہر انسانے ءِ چہرہ و زانت چہ یکے دومی ءَ جتا جتا انت و دورا دورا انت۔ اے وڑا چوش بوت کنت کہ باز قوم یکجاہ بہ بنت، بلکیں آہانی دل ءَ یکے دومی ءِ بابت ءَ شک ءُ شبینے پاد بیت انت ءُ باز وہدا یکیں خاندان ءِ تہا ہم ناچاکی بیت انت، زہری ءُ قہری بیت انت، پرچا کہ ہر انسان ءِ ہیال ءُ لیکہ جتا جتا بنت انت۔ گوں یکے دومی ءَ میل نہ ورنت، نزیک نہ بنت انت ءُ باز وہدا چوش ہم بیت انت کہ وہدے کہ یک خاندانے ءِ ہما چکے کہ استیں آ بلوغت ءَ بیتیں، جوان بہ بیتیں، تہ سانگ ءُ سوری ءِ ہبر چست بیتیں، تہ ہر نیمگ ءَ سانگ ءِ کلوہ کاینتیں۔ مات ءَ را یک مردمے دوست بیت، تہ پت ءَ را نادوست بیتیں ءُ برات ءَ را زاماتی ءَ دوست بیت، تہ دومی برات ءَ را نہ بیتیں۔ وہدے کہ اے وڑیں جاور کہ چست بنت، اے وڑیں جاور کہ ودی بنت، گڑا تہ باید انت کہ درست یکجاہ بہ نند انت ءُ یکے دومی ءِ ہیال ءَ گوش بہ دار انت، پہ دلجمی ءَ پکر بہ کن انت ءُ جوانتریں صلاح ءُ سوج ءَ را بزور انت۔ اے وڑا تپاکی برجاہ مانیتیں، بلکنا چوش ہم بیتیں کہ ہر کس وتارا راست زانت ءُ دل ءَ گوشیت کہ من راست اوں ءُ دومیانی ہیال ءُ لیکہ رد انت ءُ اے وڑا ضد ءُ حسد ءُ کینگ ریزی ودی بیتیں، پیداک بنتیں ءُ خاندان یک یک بیتیں، ودگ ودگ بیتیں۔ قوم یک مزنیں خاندانے ءُ قومی زند یک مزن تریں خاندانے ءِ زند ءَ زند انت ءُ بلکنا زند ءِ تہا وڑ وڑیں ویل ءُ واقعہ کیت انت ءُ گوزنت انت ءُ اے ویل ءُ واقعہاناں ہر کس پہ وتی نز ءَ چاریت ءُ ہر کسی وتی یک ہیال ءُ لیکہے بیت انت۔ مرچی اے بابت ءَ گپ جنان ءَ برز سرا ما ریڈیو پاکستان تربت ءَ چہ گوں شما تران کنگ ءَ ایں۔ مہردار، انوں شما ہپتگی پروگرام اشکت جان سلامتی کہ اے پروگرام ءِ پروڈیوسر ءُ پیشکار ات حمید شاکر بلوچ کہ ایشی بنگپ ات، سرحال ات، موضوع ات، پان سوپاڑی ءَ چہ دنتاناناں بازیں نقص ءُ تاوان رسیتیں کہ گلگداری بہر ءِ مہمان ات، بزاں انٹرویو دیگ ءَ ات ڈاکٹر عبدالرؤف بلوچ کہ اے ڈینٹل سرجن ڈاکٹرے ات۔ امیدے کہ امیدے کہ شما اے دیوان اشکت ءُ شمارا دوست بوت ءُ مئے جہد ہم برجاہ اں کہ وتی دیوانانی توکا ہمے ڈولیں شیرکنی بیاریں، ہما ڈولیں شیرکنی بیاریں کہ شمئے جندے لوٹ ءُ گزرے مطابقا بہ بیتیں۔ مہرداراں، دیوان ءِ بنداتی رنگ ءَ انچو کہ ما یک موضوعے، یک بنگپے ایر کتگ ءَ پہ وتی جند ءِ دیوان ءَ، آ موضوع ءُ آ بنگپ بلکنا ما وتی ہما خاندانی ٹک ءُ بولکانی کہ صلاح ءُ سوج ءِ بارہ ءَ ما گپ جنگ ءَ اتیں کہ صلاح ءُ سوج کہ خاندانی ٹکانی توکا بہ بیتیں، گڑا یقیناً بزاں ہر کس وتی لیکہ ءَ دیما آورت کت کنت۔ اے بابت ءَ شما ہم گوں ما جڑت کت کن ئے، گڑا گوش داریں یک پربندے کہ سوپاڑی ءُ پان ایں۔ ریڈیو پاکستان تربت ءَ چہ گوں شما تران کنگ ءَ ہاں۔ من شمئے بیلی ءُ شمئے مہمان جل قدیر واحد۔ انگت تو بلے بیگواہ ئے۔ انگت تو بلے بیگواہ ئے۔ لچہ ظہور زیبی۔ روچ پہ تلوسگ گوازینتگ، شپ تئی آیگ ءِ اوہینا، چمانی ودار سرجم بوت، کول ءُ تئی قرار سرجم بوت، چمگ بوتکگاں ہونانی، جونانی پتار سرجم بوت، انگت تو بلے بیگواہ ئے۔ گشیناں وتا چون بیاہاں، برات کہ وت مہ وت جنگاہاں، او چو کہ چاکر ءُ گوہراما، ننداں نے دمے آراما، او ہنکیناں وتی سوچاناں، شومیں دژمن ءِ پنتاناں، چونیا وتا گشیناں، بیاہاں ءُ ترا سہڑیناں۔ انگت تو بلے بیگواہ ئے۔ آجوئی منی نام ءُ پد، لوٹوکاں منی 100 در 100، براتیں انگتا برات ءِ بد، اچ تو من پہلی لوٹاں، او سرینا پرشتگ ءُ چم کوٹاں، او تاگت کن وتی جاہ ءَ نند، اے پیما منا وابا گند، انگت تو بلے بیگواہ ئے، انگت تو بلے بیگواہ ئے۔ ظہور زیبی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، ٹیلیفون لائن پچ بوتاں، نوں شمئے وہد انت کہ ہرچی پہ وہدا ہر کسی وتی یک وہدے، ہر کسی وتی یک ٹائمے، شمئے کلوہ اتکگ انت، شمئے ٹیلیفونانی مارا ودار انت۔ چو کہ ما صلاح و سوج سر گپ جنگا اتیں کہ خاندانی رنگ و دروشما ما چون بنندیں و چون یکے دومی ءِ ہیال و لیکہ ءَ گوش بداریں۔ اگاں نیت صاف بہ بنت، گڑا وتی جند ءِ نپ پائدگ دل ءَ دارگ مہ بنتیں، گڑا ہیال جتا جتا بہ بنت، تا آئی توکا باکے نیستیں، ہرابی نیستیں، پرچا کہ اے وڑیں وہدا درست یکجاہ بنت و یکے دومیانی ہبراں اشکننت و اشکنگ ءَ رند یک آسر و نزیا سر بنتیں۔ پمے ہاترا اللہ ءَ وتی مستریں و آخری رسول حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ را پرماتا کہ ہما معاملہ اتاں کہ آہانی بابت ءَ وحی نازل نہ بوتا، تا اے وڑیں وہدا وت ماں وتا صلاح و سوج مشورہ کنگ بہ بنتیں۔ و نوں اے ہبر زانگی، اے ہبر زانگ و پکر جنگی کہ ہدایا وتی دوستریں رسول ءَ را حکم داتا کہ اے وڑیں وہدا رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہم دومیانی ہبراں و صلاح و سوجاں گوش بداریتیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ ہر وہدا ہمے پرمان ءِ سرا کار کتگ و چہ صحابہ کراماناں شور و صلاحی ہم گپتا، تاں جاگہی کہ ہما جاہے کہ آ منافقانی بلکنا ہبراناں ہم آئیا پہ دلجمی ءَ گوش داشتگ انت و نوں مارا ہم باید انت کہ ما ہمے کارپدانی سرا برواں و شریں صلاحاں بزوراں و راستیں راہ ءِ سرا برواں۔ اسلام ءِ حکم ہم ہمیش انت و جمہوریت ءِ ہم لوٹ ہمیش انت۔ مڑدراں، اے مئے بنگپ انت۔ شمئے ٹیلیفون 0852411779 ءِ سرا ہت کت کناں، ہوار بوت کت کننت۔ اگاں کسے مارا گوانک کنگ لوٹی، کسے مارا ٹیلیفون کنگ لوٹیت، گڑا دیوان ءَ بہر زرت کت کنت۔ حافظ ساجد جتوئی اتکا موبائل ءِ توکا ڈنا۔ جی، وش اتکے۔ وشنام باتے، بچو، وشنام باتے۔ جی، اللہ ترا مجتی دراہ و سلامت بکا۔ جی، حافظ جان، باز دیراں پد کہ تو اتکے کہ منی ہیالا تو جتانی بازار چہ دلگوش مارا۔ بالکل، بالکل، ودی ما جتانی بازار گوں تو امر کنگا، زی ہم تی پروگرام گوش داشتگا، بلے واہ واہ کہ من نیٹورک آیاں رنگا ساتھ نہ داتا۔ بلے، بلے۔ مئے کرا یا انچیں اوپی کپتگ کہ مئے کرا کسے جمبر کہ وقتی کہ بی روچ کہ در نی تو مئے کرا نیٹورک ہم نہ بیتے۔ گڑا انو روچ درا ایں شمئے گا؟ انی مئے کرا کمو روچ، سہب سرا کمو درا بیتا و انی پدا روچ کستیں شتا۔ بلے، انو نیٹورک انگا کمو باز ہستیں، بلے منی خیالا نی روگا دلمانگا۔ روگا دلمانگا، جلدی گپاں وتی بجن کہ آہانی روگا چہ پیسر تئی گپ سرجم بباں۔ ما صلاح و سوج سر گپ جنگاں کہ خاندانی ہما ٹک و بولک کہ استاں، آ خاندانی رنگ و دروشما یکے دومی ءَ را گوش دارگا ہاں یا گوش دارگا نیاں، یا گوش دارگا نیاں تہ پرچا گوش دارگا نیاں، آہاں تو کجام وڑیں سر و سوج کنگ لوٹے، آہانی بارا تو دو گپ اگاں بگوشے تہ باز بہتر بیتیں۔ باز جوانیں سرحالے کتگ، چنک ما ویل آ وڑیں گپ زانتیں مردم کہ آ وڑا تو اتیں گپ و تران بکنے کہ مئے دل تو لوٹ جو بر بگیریں۔ جی، جی۔ گپ چی وڑا کہ باید ہمیش انت کہ ما اگر خاندانی کسے طرفا باید کہ بنندیں، یک برے یک دومی گپاں شریں رنگیا گوش بداریں اور آئی دلگوش بدائیے، گپانی نیمگا دلگوش گور بکنیں۔ جی، جی۔ او مارا کسے ہرچ وڑیں مثلا کارے کنگ لوٹی یا کہ مارا گپ مشورے کنگ لوٹی، او اے گپ ہمیشی کہ ما پدا یک دومی کسا بلے سوج بگریں۔ جی، جی، بگریں، کہ سوج۔ مارا یک دومی کرا سوج گرگ لوٹی، او ما آئی پنتاں، آئی سوجاں گوش بداریں۔ ما مثلا یک دیوانی توکا نشتگیں۔ جی۔ او مثلا یک ما مرچی مثلا پلان کارا دلمانگا کہ پلان کارا بکناں۔ جی، اور جی۔ اگاں ما یک مستریں مردمے یک گپے جنت کہ اصل تو پلان کارا مچی، اے پلان کارا مچی تو مثلا مکاں کہ اے کار شریں کارے نہ ایں پہ تئی واسطہ۔ گڑا ترا آئی گپ کمکی چار بچار کنگ لوٹی، دلگوش کنگ لوٹی و ترا پدا جیڑگ لوٹی کہ بس ما اے کارا بکناں یا کہ مکنانے۔ جی، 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 بالکل صحیح گوشے۔ بغیر جیڑگا، بغیر سوج سرا تو ہرچ وڑیں کارے کنے، تو ہچ رنگا دیمروی ہم نہ کنے و کامیاب ہم نہ بے۔ جی، بالکل، بے سر و سامانی بیتیں۔ جی۔ جی ہاں، بالکل، بالکل۔ مرچی ہما راج کہ ہستاں، آیاں کہ مرچی باندا دیمروئی کتا، گڑا آیاں انچو کہ ہستے کم زانتیں مردم نہ بیتگاں، ہما زانت والانی گپ گوش داشتگاں، جی۔ آیانی توکا زانت و شعور اتکا۔ جی، بالکل۔ اگر تو وتی توکا زانتی و شعوری آرگ لوٹے، گڑا تو یک دومی گپاں، ہما زانتکاریں مردم کہ ہست، تو آیانی گپاں شری سرا گوش بدار و آئیا دلگوش گور بکن۔ جی، جی۔ کہ من مرچی کہ تئی پروگرام گوش دارگا آں۔ کہ مرچی اگر ما یک چیزے سکتا گڑا خیر برکت ہما شمئے پروگرامانی بدولتا چی ما چیزے زانیں۔ جی، او جی۔ مرچی ما یک پروگرام اشکو منا سک باز وشی بی۔ جی، جی۔ سلیم جی، کہ بارہ پروگرامی شما اڈ داتا، جی۔ واجہ حمید چاکرا ما جی۔ باز منتواراں۔ جی۔ اے ڈولیں دیوان بایدیں کہ اڈ بدی، پرچے کہ جان سلامتی بارہ ہرچی چیز کہ ہستا مارا سرپدی نیستیں، کہ دنتانی، گوشیں، موزیں، جی۔ یعنی انسان آنی بارہ ٹیم کہ بی مارا سرپدی نبی، گڑا ہمیں ڈاکٹر کہ کائنتے، مارا سرپدی دینتے، ما بالکل ایشا کہ اس میں ذہن کے توکا۔ جی، من ترا بگوشاں، اے پروگرام زانا کجا، چچو سال ایں پروگرام را؟ جی، جی، من نزاناں۔ ایشرا 18 سال، 18 سال پر ایں۔ اے بزاں 2006 ءَ ریکارڈ بوتا۔ اچھا۔ 18 سال، ماشاءاللہ۔ ہاں، اے 18 سال و کم ایں، چونکہ ریڈیو عمر سک مزن ایں، 44 سال، 42 سال ءَ شتا، 44، چارمی سال انت۔ بلے نوں ایش کہ اے 2006 ءِ ریکارڈنگ اے کہ ما جہد کنیں کہ جان سلامتی یک رندے پدا نوک بکنیں، بلے ما مشتمل ایں۔ اگاں مارا ڈاکٹر دپ کپی، ما و ریکارڈ کنن، تازہ ریکارڈنگ شمارا اشکنائیں۔ اگاں نہ، بصورت دیگر گڑا کوہنیں ریکارڈ مئے کرا ایرا اسکولانی شکلا۔ باید ہمیش ات کہ آؤ گڑا اے گندے کہ ریکارڈنگ ما چو کمو چو گوش داشتا ما جنے کوہنیں ریکارڈنگ وڑایا۔ جی، جی، بالکل، بالکل۔ بلے گپ چیش ات کہ باید ہمیش ات کہ اے چیز کہ نوک بی من کلا باز بہتر ایں ہمارے۔ بہتر بی، انشاءاللہ، انشاءاللہ۔ دور توکا پدا ٹیکنالوجی اور جی۔ چیز گیشا جی، حافظ ساجد، حافظ ساجد چون ایں ریڈیو توار چون ایں شمئے گورا؟ ریڈیو توار کمو بزن مئے کرا گوشدارگ بی، بلے آ وڑا کہ دل تب کہ ما گوشیں آ دل تبا نہیں۔ جی، ابرار صاحب گوں دزبندی کنیں کہ دل تب ءَ بکن، حافظ ساجد ءَ، او اے ساعت ءَ گوشدارگ کم کہ ماڈولیشن ءَ بوستر کنیں، گڑا بلکن نوں صاف بی بیت۔ نوں شرتر بو؟ بلے مرچی او دو روچے مئے کرا موسم دو سئے روچے سک باز وشیں۔ جی، وشیں۔ انچو وشیں، انچو وشیں کہ من ترا گوشاں۔ جی۔ چی گوشگ لوٹاں؟ ہاں، جی، بالکل مئے کرا ہم موسم وشیں، شمئے کرا ہم وشیں۔ آ کہ گوں ما ہمراہداری کنگ ءَ لک ہزار وار منت وار حافظ ساجد جتوئی کہ گوں ما جڑتگ ات و دیوان ءَ بہر زورگ ءَ ات و مئے بازیں گلیں گوشداروک انت وداریگ انت کہ آوشاں مئے نمبر باریں کدی کیت ایں۔ بازینے بوت کت کن کہ آواز ءِ صاف نہ بوگ ءِ سبب ءَ آہاں ضد کتا یا بلکن ءَ بوت کت کن کہ ما اے پروگرام و سوت کہ چلائینتگ ایں، اے نیام ءَ آہاں ہم ضد کتا کہ ما ٹیلپون نہ کناں۔ او ٹیلپون نہ کناں، گڑا سرش سلامت با، یا بوت کت کن کہ آواز صاف نہ انت و آہانی دل نہ گوشی کہ ما ٹیلپون بکناں۔ چوشکہ انور بلوچ رونکی ہم دیوان ءَ کیت و بہر زوریت و مرچی نیاہگا انت و ہمے دابا جنید نور شاہی تمپی ہم دیوان ءَ کیت و بہر زوری بلے مرچی نیاہگا انت۔ عبدالرشید ڈنڈاری دیوان ءَ کیت و بہر زوری بلے مرچی نیاہگا انت۔ عبدالباقی جاپان دیوان ءَ کیت و بہر زوری بلے مرچی نیاہگا انت۔ و دیر انت کہ حیدر علی چہ زوربازار ءَ چہ بہر زوریت بلے مرچی نیاہگا انت۔ و ہمے دابا عزیز ڈولی ہم چہ شیخانی بازار ءَ چہ، شیخانی بازار ءَ چہ کیت انت بہر زوریت بلے مرچی نیاہگا انت۔ و ہمے دابا ہمے بازیں گوشداروک انت کہ نیاہگا انت۔ گڑا بہتر و شرتر ہمیش انت رویں دگہ شوکیں پربندے ءِ نیمگا کہ ناصری دست ءِ اشارہ ءِ سرا یک کسانکیں ٹگلکے جنت ءُ گڑا ہما پربند شمئے گوشانی ندر بیتیں۔ تنا وہدا تک شمئے ٹیلپون کہ کاہاں دیوان ءِ براہ جوڑ کنگ باں و مئے یک رندے پدا گوں ابرار حسین درازی ءَ گوں دزبندی ہمیش انت کہ ماڈولیشن ءَ آواز ءَ کمکے برزتر بکن دانکہ آواز سلہی ءَ بروت و مئے گوشداروکان ءَ سر بہ بیتیں۔ میڈیم 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ۔ حافظ ساجد جتوئی گوشیں کہ آواز بندات ءَ تئی سک صاف بوتا، پدا رندا نزور تر اتا، من زاناں سبب چی ایں۔ بہرحال اے ساعت و دمانا تربت ءِ کش و کراں شریں زبردستیں ہور ماں سرزمین ءِ دلبند ءَ رچگا انت و گوارگا انت۔ بہرحال باز وشیں ندارگے کہ انوں ما ڈنا سرے جتگ دیست کہ ہور کہ رچگا انت، گڑا ہور کہ رچتیں، گڑا مردم ءَ را سک باز وشی بیتیں۔ بلے وہد و پاس ہم وتی گڈی سیمسراں سر بوئگی انت۔ ناصر جان، ایشیں ٹیلیفونی اتکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ محمد بخش قومی، شمئے کرا ہور رچگا انت تو ریڈیو توار چون انت؟ برے سست بی، برے برز بی، انی شر ایں۔ انی شر ہے کو، ہمیں سے بس تقریباً 2 بجا اے دے، 3 بجا اے دے بگے۔ یا پر چو شر نہ یا نا، آواز مواز میں ہچ نہ کو، ہمیں سوت موت لگ گیا تھا۔ بلے، بلے، انو شر ہے، انو شر پیداکیں۔ فی الحال انی شر ہے، بلے برے برز بی، برے جہل بی۔ اکثر ریڈیو آواز میں کر رہا جہل بی۔ جہل بی، آ۔ آخر آواز پیدا، اور چون ہے شمے گورا؟ میں خور تنگا ناتکا بلے امکان نہیں کہ بہت یعنی جمبر سیاہ تارتا یعنی۔ ہاں، سک، سک، میں کرا رچگا ہیں، سک رچگا ہیں، وہ بے کساس رچگا ہیں۔ برحال یہ ساتھ کہ ماں کم کے ڈنا سرے جت۔ دگہ چی گوشگ لوٹے میں دیوانا؟ دگہ بس، تئی جوڑدار مرچی کئے حالت سہیل ہے؟ انا مرچی ناصر ہیں۔ ناصر محبوب من طرفا باز باز سلام برسی۔ اے نکسار سلام برسی۔ اچھا، باز باز سلام۔ وعلیکم السلام۔ آؤ، متی سلام۔ او تو بلکہ نو وداتا تئی نیم گوشی وعلیکم السلام۔ سلامت باتے آگے جمع مداری کرے۔ سلامت کا وجنا باتے کو ہمراہ کو ناصر ناصر محبوب ہمراہ۔ جی، سلامتی، سلامتی۔ آہگے گما جوڑگے لکھ ہزار وار منت وار۔ گڑا ما گوشاں ما کل برا اورے بے گوارا ما بالغے کل لے سرا، اشی را ہم گوش بداریں۔ بلے تنا وارا تک یک دو ٹیلیفون ہم آوار کنے چارنے کہ اشان بھی میار پر نیسیں۔ السلام علیکم۔ جی، کئے چہ کجا چہ جڑتگے؟ علی جان تراتی زامرانا۔ جی، علی جان تراتی میں آواز چون انت، توار چون انت؟ ناکارہ ہیں۔ ناکارہ ہیں؟ چون؟ اچھا، گوشدارگ نہ بیت، آواز نیا ہگائیں۔ باید اور آواز شرتر۔ جی، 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 بہرحال، بہرحال آواز نیا ہگائیں۔ جی، ما جہد کنیں کہ آواز صاف بھی بیتیں، آواز سلئی بیتیں، برے برے آواز کے نزور بھی گڑا شمارا سر شر وڑیا نہ رسیت۔ نو مکائیں چندے موبائلی کلوہانی نیمگا۔ بنداتی رنگا مارا کلوہ راہی کتا بانک وانی ءَ گوشیں کہ السلام علیکم لاڈوکیں برات قدیر واحد، مدام وشیانی منگیراں باتے۔ مرچی تئی توار جہل انت و منی کرا صاف نہ انت و من ترا پکا حال دیگا ہاں و مارا نیٹ ورک ءَ دھوکہ داتگ و ساہتے ہست و پدا ساہتے نیست انت۔ موسم جمبر انت، کم کم ءَ ترمپ ہم بوگا انت۔ سلامت باتے، مہرانی ساہگا باتے، جی لک ہزار وار منت وار۔ ہمے دابا مہذیب مہر چہ گورکوپ ءَ چہ مئے گوما ہمراہداری کاں۔ گوشیں کہ چون ئے سر قدیر واحد، دائم سلامت باتے، مراگش گوں موسم ءِ ہمراہی ءَ باز جوان انت و سلام برسیت سجہیں گوشداروکاناں۔ سوتی عظیم بلوچ ءِ توارا موسم منارا پہل کاں، منی دستا ہچ نہ بیت۔ موسم منارا پہل کاں کہ دگہ چی کنگی، موسم ترا پہل کتا۔ من زاناں مرچی نوکیں ناصر گپاں کہ منا موسم وامدار کتا، موسم منا پہل بکاں۔ بلے ایکائی تواریں گوشتے موسم منا پہل کاں۔ عزیز، ہاں۔ جگر منی کرا صاف انت۔ جی۔ کئے گوشگا ایں؟ سارا بلنگوری، سارا بلنگوری تئی کرا صاف انت، باز وشی بی۔ شمع مسکین گوشگا ایں کہ وش و وشدل بات ئے، گوں ہمراہیں زیبداریں موسما۔ مرچی، مرچی، مرچی ٹیلیفون پدا اتکس 792 ءَ۔ جی وش اتکے۔ السلام علیکم۔ جی، تئی آواز نیاہگا ایں۔ ما ہمے شمئے پیسرا ٹیلیفون نہ لگتا، بلے نوں ما شمئے کلوہ وانگا۔ چاریں کہ وہد بگڑ شمئے گوشانی ندر بیتیں، شمئے ٹیلیفون۔ گوشیں کہ زیبداریں وشیں موسمے مرچی من جوڑ کتگ، بٹ و ماش، روگن ءِ ہمراہی ءَ، لجر ءِ چچک ءِ چٹنی، لیمبو شمارا درستانا ورگ ءِ سلام۔ لیمبو و چٹنی ءِ نام گرے دپ و چوناہا پہ داں، بلے شر نہ ایں۔ زالبول ءَ سک وش بی، بلے پہ مردین ءَ من چوش کتگ کہ شر نہ، بلے شر ایں۔ پرچہ کہ لیمبو سکیں شریں چیزے۔ او لیمبو شمارا درستانا ورگ ءِ سلاہ انت۔ اے وڑیں کنجوس نیست انت دنیا کہ تو مارا سلاہ بجن، اشکا دلا مان کنے۔ او انو من ورگا اوں۔ او باید انت کہ ما تپاک ببیں۔ گڑا تو تپاک بوتین، گوں ما ہور بوارتیں، تہنا نشتہ ورگا۔ گڑا مئے سراں سر و مالانا روزیگا برکت مان بوتگ ات۔ او وہد کم انت۔ او ہمینچو بس انت۔ او لالا جان، اے درستیں بٹ و ماشاں گوں گواہش انت، ہمے واسطہ ہچ نہ گوشگا ہاں۔ نہ سمجھت۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ جی، تو پورا منی کرا نشتگے۔ ما پورا تئی کرا نشتگاں، بزاں انچو صاف ایں، ہاں۔ جی، آواز تئی شوق ایں، برز ایں، صاف ایں، آواز برز ایں۔ ندا ناز کلانچی، زی ندا گوشگا آواز جہل ایں، مرچی ندا گوشی آواز برز ایں، آ گوشاں جہل ایں، اللہ عالم۔ اقصیٰ ناز گوشگیں کہ پلیں برات قدیر لالا چون ئے تو؟ بالکل من وش جوڑ برابر آں۔ دیمترا گوشیں کہ مدام شات باتے، دیوان باز جوان ایں، گوں وشیں موسم ءِ ہمراہی ءَ نشتگاں تئی وشیں گپ دیوان ءَ گوشدارگ ءَ آں۔ سلام پہ کلیں گوشداروکان ءَ۔ اقصیٰ ناز تئی لک ہزار وار منت وار۔ چہ مورماڑا چہ عیسیٰ مراد گوشگ ءَ کہ مراگش مرچی سک صاف ایں۔ ہیں؟ اورماڑا صاف ایں، ادا خراب ایں، ادا خراب ایں، اود صاف ایں، گڑا اے ہما زکیں جن تو نہیں کہ جن شد ریڈیو مانا۔ برا، اچھا، مردہ چونا، چون کنت؟ نہ سمجھے۔ مردہ چون کن؟ برا، اچھا، مردین چون کن؟ منی تو انچو گوشگا۔ نہ زان مردین چون کن، ماورت شر نہ۔ برا، یک یک ٹیلیفونی ناصر گریں باریں، 0852 لازم ہے کہ کل برا ہوری بگواری۔ شر، کل برا ہورے گڑا بکن، کل برا ہورے بگواری، بارگ کل سرا اگاں وہد بوت، ٹیلیفون ءَ گڑا ما ٹیلیفونی ہم آوار کنگ ءِ جہد ءَ کناں، 0852411779 ءِ سرا۔ جی، السلام۔ وعلیکم السلام، بے نظیر گل تو شاد کرا۔ تو کجا بوتگے نگبہ سر؟ تو حال ندیے نیائے، حال ندیے کائے؟ جی سر، ہمدا بوتگا، ہمارا کلو کو تپا گتا، اللہ۔ زار نہ گتا۔ ہاں، واد پاس وتی گڈی سیمسرا ناصر گوشگا سر بوگا۔ جلدی بگوش چے گوشگ لوٹے، شادی کورا اور انت نا؟ جی سر، جمبر رستے اور نیستے سے آواز کو شریں وڑیا پیدا میں کرا گوشا ندر بیگا ہے۔ اچھا، صاف و سلہی پیدا کے؟ جی، صاف و سلہی پیدا کے۔ سلامت باتے، وقت کم ہے۔ جی، وقت کم ہے۔ تو ہم سلامت باتے، آہگے گو مجوڑگے۔ یک منٹ انگتا ناصر پشکپتا چشما کا نا لہتے کلوت کا ہنوانے۔ جی، سلام دیگیں تو وعلیکم سلام، صدف بلوچ تئی لک ہزار وار منت وار۔ و ہمیں دابا ندا ناز کلانچی تئی ہم لک ہزار وار منت وار۔ وشیں موسم پدا، تئی وشیں آواز بہ بی، سک زیبا بیتیں، دلکش بیتیں۔ او لک ہزار وار منت وار۔ کئے گوشگا انت نزانیں، نامے نہ لکھتا، جاگہ نام و جندے نام کہ نہ لکھتا، گڑا ما نزانیں۔ گوشداریں خبراں۔